السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، سفر وی کروں تے راجدھانی۔ دوستو، راجدھانی دے وچ اڄ سب توں پہلے ڳالھ کرݨی ہے حسب معمول موسم دی۔ موسم نکھڑیا کھڑے، کھلیا کھڑے، جھڑ بالکل کوئی نہیں۔ رات تک پیش گوئی ہے ہی، لیکن بارش رات نہیں تھئی۔ تے اڄ وی ویسے تاں بارش دی پیش گوئی کل تک ہے، لیکن اڄ الحمدللہ اسلام آباد دا موسم جیڑھا ہے بہتر ہے، ٹھیک ہے۔ کراچی اچ ٻدھ دی شام کوں تھئن بارشاں، گلشن حدید اچ تھئی ہے، گلستان جوہر اچ تھئی ہے، صدر، ایئرپورٹ، گارڈن، آئی آئی چندریگر روڈ، ایم اے جناح روڈ دے نال نال باقی جیڑھے آس پاس دے علاقے ہن، اتھاں وی بارش تھئی ہے۔ تے اڄ وی کراچی دے وچ بارش دا امکان موجود ہے۔ محکمہ موسمیات آکھیے جو بارشیں دا سلسلہ 23 اگست تک، یعنی پرسوں تک جاری رہسی تے ایں دوران شہر دے وچ اربن فلڈنگ دا خدشہ وی موجود ہے۔ کراچی اچ بارش نال شہر دے وچ 17 افراد جاں بحق تھئن، مختلف حادثات ہن اوندے وچ، ظاہر ہے متعدد لوگ زخمی وی تھئن۔ شہر دے وچ اڄ وی تعلیمی ادارے بند رہسن۔ میئر کراچی شہریاں کوں اپیل کیتی ہے جو او غیر ضروری طور دے اتے گھراں توں ٻاہر نہ نکلن۔ کراچی وچ بارشیں دے بعد علاقیں دی بحالی دی کوششاں جاری ہن۔ کمشنر کراچی دے مطابق برگ روڈ انڈر پاس، ناظم آباد انڈر پاس فی الحال ٹریفک کیتے بند ہن۔ شہری جیڑھا ہے نیپا دی طرف نہ پئے ونڄن۔ کورنگی کاز وے تے ای بی ایم کاز وے تے وی ٹریفک دی بحالی دیاں کوششاں جاری ہن۔ کراچی دیاں تمام وݙیاں سڑکاں توں پاݨی دی نکاسی دا کم مکمل تھی چکے، لیکن ہک جیڑھی صورتحال کراچی دے وچ ہے، او ہے بجلی دی بحالی۔ کل پرسوں جیڑھی بارش تھئی، اوندے بعد بجلی دی بحالی اڄ تک، ایں ویلے تک وی نہیں تھی سڳی۔ گلشن اقبال، گلستان جوہر، ملیر، لانڈھی تے کورنگی اچ بجلی معطل ہے۔ نارتھ کراچی، نارتھ ناظم آباد تے ناظم آباد اچ وی بجلی جیڑھا ہے کوئی نہیں۔ کورنگی ٹاؤن، سرجانی ٹاؤن، لیاری اچ بجلی کوئی نہیں۔ وزیر توانائی ناصر شاہ سی ای او کے الیکٹرک نال رابطہ کیتے تے کے الیکٹرک نے دعویٰ اے کیتے جو کراچی دے 94 فیصد علاقے دے وچ بجلی دی بحالی دا کم جیڑھا ہے او مکمل تھی چکے۔ تاہم عام لوگ جیڑھے ہن شکایات کریندے پئن، جیڑھے جیڑھے علاقے دے نام میں ڳݨوائن، انہاں علاقے دے وچ بجلی حالی بحال نہیں تھئی۔ اے جیڑھے 94 فیصد دا دعویٰ ہے، اے درست نہیں لڳدا پیا کے الیکٹرک دا۔ وزیر اعظم شہباز شریف تے فیلڈ مارشل صاحب کل خیبر پختونخوا دے سیلاب متاثرہ علاقیں دا دورہ کیتا ہا۔ انہاں متاثرین نال ملاقات وی کیتی ہئی تے امدادی چیک وی تقسیم کیتے ڳئے ہن۔ وزیر اعظم آکھیے جو واضح ہدایات ݙے ݙتن جو صوبائی حکومت نال مل کے کم کرݨے، کوئی تمیز نہیں کرݨی کہ اے ساݙا بندہ ہے، اے تہاݙا بندہ ہے۔ تمام فلڈ نال متاثر افراد جیڑھے ہن، او پاکستانی ہن، ساݙے اپݨے بندے ہن، ساݙے اپݨے بھیݨیں ہن، ساݙے اپݨے بھرا ہن، ساݙے اپݨے پتر ہن۔ انہاں ساریاں دی بلا تخصیص مدد ساݙا فرض ہے۔ بونیر تے سوات اچ بجلی وی جلد بحال کر ݙتی ویسی۔ وزیر توانائی، پاور ڈویژن دے جیڑھے وزیر ہن، اویس لغاری صاحب، او سوات دے وچ موجود ہن۔ کل وزیر اعظم صاحب دے نال وی موجود ہن۔ انہاں نے وی اے دعویٰ کیتے کہ ساݙی کوشش ہے کہ جب تک بجلی بحال نہ تھی ویسی انہاں سیلاب زدہ علاقیں دے وچ، او اتھائیں موجود رہسن تے اپݨی نگرانی دے وچ اے سارا کم کریسن۔ وزیر اعظم صاحب اپݨے خطاب وچ اے وی آکھیے جو افواج پاکستان ہک پاروں ٹی ٹی پی نال، خوارج نال جنگ کریندے پئن، فتنہ الہندوستان نال نبرد آزما ہن، تے ݙوجھی پاسوں پاک فوج دے لوگ جیڑھے ہن، او مدد کریندے پئن عوام دی، سیلاب زدگان دی۔ فیلڈ مارشل سید عاصم منیر وی کل ریسکیو آپریشن اچ شریک فوجی جوانیں نال، پولیس نال تے انتظامیہ دے عملے نال ملاقات کیتی۔ انہاں آکھیے جو متاثرین دی مدد واسطے جوانیں دی بے لوث خدمات کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ شہریاں دی حفاظت تے انہاں کوں ریلیف فراہم کرݨ ساݙی پہلی ترجیح ہے۔ ذمہ داری کوں انتہائی لگن نال انجام ݙیو تے انہاں متاثرہ خاندانیں دی مشکلات دے ازالے کیتے کوئی کسر نہ چھوڑݨ دی ہدایت وی کیتی جوانیں تے افسریں کوں۔ اے ہے جناب خیر خبراں۔ کراچی وچ میں تہاکوں ݙس چکا، سکول کالج جیڑھا ہے اڄ وی بند رہسن۔ سندھ حکومت بارشیں دے پیش نظر تمام تعلیمی ادارے کل ہی بند کرݨ دا اعلان کیتا۔ ہک ݙینہہ پہلے کل بند تھئے ہن تے کل ول اعلان کر ݙتا ڳئے جو اڄ وی تعلیمی ادارے، اڄ مسلسل ݙوجھا ݙینہہ ہے کہ کراچی دے تعلیمی ادارے بند ہن، کتھائیں وی کوئی تدریسی عمل نہیں پیا تھیندا۔ تمام عملے کوں، طلبہ کوں اے آکھیا ڳئے کہ او اپݨے گھراں اچ رہ کے محفوظ رہون تے اپݨے ٻالیں کوں وی محفوظ کرن۔ کراچی اچ ٹیکنیکل ایجوکیشن بورڈ دے تحت اڄ تھیوݨ آلے امتحانات وی ملتوی کیتے ڳئن۔ گورنر سندھ کامران ٹیسوری تے ڈاکٹر فاروق ستار وی رات ڳئے کراچی دی مختلف سڑکیں دا دورہ کیتے، شہریاں نال ملاقات کیتی ہے تے انہاں دے مسائل سݨن تے ایں موقع تے انہاں اپݨی طرفوں شہریاں دے وچ کھاݨا تے پاݨی وی تقسیم کیتے۔ گورنر سندھ آکھے جو شہر دی مرکزی شاہراہیں توں پاݨی کڈھ گھدا ڳئے، نشیبی علاقیں اچ حالی تک وی پاݨی موجود ہے۔ انہاں آکھیے کہ اے تنقید دا ویلا کوئے نی، سب مل کے کم کریسن۔ وزیر اعلیٰ سندھ مراد علی شاہ وی شہر دے مختلف علاقیں دا دورہ کیتے۔ انہاں آکھیے جو کراچی گنجان آباد شہر ہے، تنقید دا برا نہیں منیندے، قبول کریندے ہیں۔ ٻہوں ساریاں ڳالھیں سݨن سے، انتظامیہ تیار کوئے نہ ہئی۔ انہاں آکھیے انتظامیہ سڑکاں تے موجود ہئی، بارش دا پاݨی منٹاں اچ تاں نہ نکلسی۔ شہر دے نالے صاف ہن، ایں ڳالھوں تاں اتنی زیادہ بارش دے باوجود پاݨی نکل ڳئے۔ عام تعطیل دا اعلان ایں ڳالھوں کیتا ڳئے جو لوگ سڑکاں دے اتے ہن۔ شہریاں کوں ذمہ داری دا احساس کرݨا پوسی۔ اگر کوئی حکومت ہدایت ݙیندی ہے تاں او حکومت دی ہدایات تے عمل کرن تاکہ او خود وی محفوظ رہون تے حکومت کوں وی مشکل نہ پیش آوے عوام دی خدمت دے وچ، عوام کوں مشکل وچوں کڈھݨ دے وچ۔ اے ہن سی حال حویلہ۔ باقی اسلام آباد دے حال ٹھیک ہن۔ اڄ خان صاحب نال میل ملاقاتیں دا ݙیہاڑ وی ہے، اوندا حال حویلہ وی ݙیسوں۔ باقی خیر خبراں وی تہاکوں ݙیسوں۔ راجدھانی دی کہاݨی وچوں فی الحال ایہو کجھ۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔